अस्सलामुअलैकुम सामीन। 16 जुमादल उखरा और 30 दिसंबर है। आज की खबरों की शुरुआत अम्मान के इमाम मस्जिद कारी इमरान मज़ाहिरी सहारनपुरी की तिलावत कलाम पाक से की जा रही है। أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ما شاء الله ما شاء الله. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ما شاء الله ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ما شاء الله حياك الله. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ما شاء الله حياك الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ما شاء الله ما شاء الله. بارك الله فيك حياك الله. وقل رب أدخلني مدخل صدق. ما شاء الله. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. ما شاء الله. وقل جاء الحق وزهق الباطل. ما شاء الله بارك الله فيك. وجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. ما شاء الله. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. ما شاء الله. ولا يزيد الظالمين إلا خسارا. ما شاء الله. صدق الله العظيم. ما شاء الله. بارك الله فيك.